الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: وعن علي رضي الله عنه قال: أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نستشرف العين والأذن، ولا نضحي بعوراء ولا مقابلة ولا مدابرة ولا خرماء ولا ثرماء. أخرجه أحمد والأربعة وصححه الترمذي وابن حبان والحاكم. منی واجہ برات و عزیزاں، مرچیگیں حدیث بلوغ المرام ءِ غالباً اے پنچمی حدیث ایں، باب الاضاحی، قربانی ءِ بابت ءَ۔ تو اے حدیث ءَ واجہ علی رضی اللہ تعالی عنہ بیان کنت ایشی ءَ، گوشی کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ہمے حکم دات کہ ما قربانی ءِ آئی ءِ چم و گوشاں شر سرا بچاریں تاکہ عیب مان مہ بی۔ یک معنی ہمشی، یک معنی ہمشی کہ ما چم و گوشاں آہانیگا بچاریں، آہانی ڈولداریا، آہانی شریا بچاریں۔ دیما واجہ فرمائنت، واجہ علی گوشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا، ألا نضحي بعوراء، ہما کہ چم خراب ایں، آئی قربانی مہ کنیں۔ تو اشی بابت حدیث پیسرا براء بن عازب گوست کہ آ صحیح روایتے اور نبی صلی اللہ علیہ وسلم خطبہ دات اور گوشتے کہ ہما چم کہ آ سک خرابیں، مثلاً چہ بنا درتکا یا کہ آ کوریں، اے جائز نہیں۔ بلے ادا اتکا بعوراء، یعنی چون اتکا کہ سکیں کورے بی یا سکیں خرابی چمے، کمکیں خرابی۔ تو معنی اشیں کہ اے عیبے بلے مکروہ ایں، یعنی اے مکروہ ایں۔ اشی اگاں قربانی بکاں دگہ نیستیں گڑا جائز ایں، ہما کہ آئی چم کمو خراب ایں۔ ولا مقابلة ولا مدابرة، اور ہمے پیما مارا حکم دا کہ ما گوشاں بچاریں اور اے گوش ءِ درو عیباں بیان بیگ آیاں۔ ہما کہ دیمی نیمگا درتا، پشتی نیمگا درتا گوشے، یا کہ تہا ٹھنگے مانے، اور ولا شرقاء روایت ہستیں، ہما کہ آ دراجیا اے ڈولا آ درتگ و جر ایں، اے چیزاں ما بچاریں گوشا پیم مباں۔ یعنی اے عیباں، بلے اے کجا عیباں؟ اے ہما عیباں کہ مکروہاتاں۔ ہمے پیما ہما گوش کہ مثلاً خرماء یا خرقاء گوشاں اے ٹنگ سپتا۔ او ثرماء ادا لفظ اتکا، ثرماء گوشاں ہما کہ دنتان آئیے رتکگاں۔ تو ادا اے حدیث تہا ہنچیں عیباں کہ آ مکروہاتاں۔ مکروہ معنی ہمشیں کہ عیبا مردم بایدیں ببچی، بایدیں شرین و پزورین قربانی بکن، پرچے عبادتے۔ بلے اے عیب، اگر اے عیب مان بتن تو قربانی کو، اے قربانی روائیں، اے قربانی روائیں۔ تو اے عیب کہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائینتا، اے مکروہاتاں۔ اور دگہ انچیں عیب استاں کہ آ ہم مکروہ توکا کاینت گوں، ہما عیب کہ زنڈیں عیب کہ چاریں نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ تاں، براء ابن عازب ءِ پیسریگیں حدیث ءَ گوستاں، آ عیباں اور آ عیباں چہ گنترین باں، گڑا آئی قربانی جائز نہیں بالاتفاق، یعنی اجماع اے گپ سرا۔ ہما عیب کہ آ چاریں عیباں، مثلاً لنگے یک پادیا اور ہنچیں لنگے کہ سک لنگے، یعنی آ شت نہ کن وتی ہما کشگ جاگہ کہ برے اودا شت نہ کن، یا کہ علماء گوشن چرگا شت نہ کن، تو اے لنگ یک پادے۔ اے یک عیبے نبی صلی اللہ علیہ وسلم بیان کو، بلے اگر دوئیں پاد لنگاں یا چاریں دست پاد لنگاں یا ہچ شت نہ کن، ظاہر عیب مستریں۔ تو اے عیب مزنیں عیباں، اے چار عیب نبی صلی اللہ علیہ وسلم بیان کو، اور چاریں عیباں چہ ہر عیبے ہمشانی قدینے یا مستریں، گڑا اشی قربانی جائز نہیں۔ یکے یک چمے خرابیں، آ کہ دوئیں چمے کوراں، ظاہریں مستریں عیبے بی۔ ہمے پیما ہما کہ پیر و عاجزیں، ہچ شت نہ کن، آئی مجگ ہمودا ہشکاں، آئی ہم جائز نہیں۔ ہما کہ سک بیماریں، ہچ کاہ وارت نہ کن، شت نہ کن، رمگا گوں شت نہ کن، تو ظاہریں اے ہم قربانی جائز نہیں۔ اے چار عیباں بیان بیتا۔ اشاں چہ بغیر دگہ ہر عیبے ہستیں، آ اگر اشاں چہ گنتر نہ، اشانی وڑا نہ، کمتریں، تو آ عیب مکروہات توکا گون باں، مکروہات توکا کاینت۔ آئی مثال ہمشہ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم بیان کو، بے دگہ جاگہ ہستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ عضباء، یعنی ہما کہ گوش یا کہ ہڈ، یا کہ کانٹ آئیے پرشتا، کانٹ آئیے پرشتا، یکے پرشگیں، یکے پہ گاریں۔ تو اے دوئیں مکروہ ہاں۔ ہمے پیما کانٹ چنچو پرشتا، نیم یا نیما گیشتر، اگاں کمتر پرشتا، آ کانٹ، آئی پرواہ نیست، مکروہ توکا گون نہ۔ تو اے عیب مکروہ ایں۔ دلیل چی ایں مکروہ ایں، حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا؟ اولاً دلیل ہمشی کہ حدیث، اے گیشتر حدیث اے عیبانی کہ اتکگاں، اے ضعف چہ خالی نہ۔ اور دومی ہمشی کہ اودا نبی صلی اللہ علیہ وسلم خطبہ دات اور باقاعدہ گوشت اربع، چاراں، اور پدا گوشتی لا تجزئ، یعنی جائز نہیں۔ تو معنی اشی کہ اے چاریں عیب اور اشاں چہ مستریں عیب، اے ہما کہ جائز نہ، قربانی ءَ روا نہ باں۔ نبی صلی اللہ علیہ وسلم یعنی چے کو اشتوکا بند کتا ہمے قربانی کہ روا نہ باں۔ اور باقی ایدگہ عیب کہ ہستاں، اے مکروہات توکا گون انگو صحیح قول آ ہمشی۔ مثلاً کہ دنتان رتکگاں، یکے ہڈ پرشتا، چے کانٹ پرشتا، یکے گوش جریں، یکے ہمشی مثلاً یک گودانے، آئی گودان مثلاً ہشکیں۔ اگرچہ احتیاط ہمشیں کہ کرا ہستیں آ دگہ قربانی بکن، بلے اے عیب یعنی مکروہات توکا گون انگو۔ دومی چیز اشیں من برات و عزیزاں، قربانی وقتی کہ تو زرت اور نیت کو یا کہ قربانی ءِ لہتے عیب آ پیسرا مانا، آہن قربانی ہمشی کہ من گوشت آ جائز نہیں، مکروہ۔ بلے یک عیبے کہ تو قربانی ءِ نیت کنگا بعد اتک، پیسرا صاف سلامت ءَ، قربانی نیت ءَ چہ رند اتک۔ قربانی نیت چطوریں؟ یعنی یک پسے تو وقتی کہ تئی کرا ہستیں، تو نی چمدا یکے ہمشیں کہ تو پیسرا کسانی ءَ چہ آ کلوکے تو گوشے اشی من قربانی کناں۔ اے یک خبرے و حالے تو دیگائے۔ اے نیت نہ ایں، نیت ابتدا نہ ایں۔ نیت ابتدا ہمشیں کہ تو پس تئی مزن بیت، نی تو گوشے خلاص منی قربانی ہمشیں، نی پکا ئے تو۔ خلاص، تئی قربانی ہمشیں، چمدا چہ بعد نی من گوشاں اے منی قربانی۔ اے نیت ایں، اے نیت کنگ لوٹی مردماں۔ تو چدا وقتی کہ تو نیت کو، اور بعض علماء گوشاں کہ تو وقتی بہا زرت قربانی ءِ نیت ءَ، تئی قربانی بزاں نیت ہمدا بیتا۔ تو وقتی کہ بہا زو تئی قربانی نیت ءَ، بزاں تئی نیت چمدا چہ شروع ایں۔ بعض علماء چمدا گوشی۔ اور بعض علماء گوشی نہ، وقتی کہ تو بہا زرت، تو نیت بہا قربانی کو، ادا تئی نیت ہنگا نہ ایں۔ تا وقتی کہ چاہیے چہ رند نی تو پکا ہی نہ کنے۔ ہشکیں بہا زیرگا اے تئی نیت یعنی نہ بیتگ۔ بہا وقتی زرت، چاہیے چہ بعد نی پکا تو گوش کہ اے منی قربانی ایں، چمدا چہ آئی نیت ایں۔ بعض علماء گوشی نہ، تو بہا زرت معنی اشیں کہ تو خلاص، بلے بعض علماء گوشی نہ۔ مثال آئیے، یکیا لوگے بہا زرت، ہمے نیتا کہ شما وقف کناں اللہ ناما۔ نو آیا ہمے بہا زیرگ گوما آئی وقف ایں؟ علماء گوشی نہ۔ تو اگرچہ تو بہا زیرگ نیت ہمشہ، بلے وقف ہما وقتا بی، ہما وقتا کہ تو گوشے خلاص نی چماں چہ اے دریں اللہ ناما وقف ایں۔ ہمے پیما یک غلامے یکے تو زرت آئی آزاد کنے، تو ہمے نیتا زو کہ ما آزاد کناں۔ ہمے نیت ءَ بہا زو کہ ما آزاد کن۔ پدا تو بجتے۔ ہمے پیما صدقہ و خیراتے، تو کسگا چہ زر کشے، تو گوشے کہ ما کشگ نیت ہمشی کہ ما صدقہ ہی کناں، خیرات کناں۔ بل تو خیرات نہ کو۔ تو ادا تئی ہمے کشگ، ہمے لوگ زیرگ، ادا چہ تئی نیت نہ، نیت ہما وقت بی تو پکا تو گوشے خلاص نی من در کتا وقف ایں یا خلاص اے منی صدقہ ایں، چمدا چہ بی۔ تو وقتی کہ تو پکا یک جانور دلوتے ءَ نیت کو کہ اے منی قربانی ایں، چمدا چہ بعد خلاص، اشی ءَ گوشاں نیت کنگ۔ تو نیت کنگ ءَ چہ بعد وقتی کہ تو تعین کو ہمے قربانی، تو پدا دگہ لہتے حکم استاں۔ جائز نہیں کہ تو نی اشی ءَ بہا بکنے۔ اے قربانی ءَ نیت ءَ چہ بعد، نیت ءَ چہ پیسر جائز ایں تو بدل بہائی کنے۔ جائز نہیں کہ تو اشی ءَ ہنچو یکے ءَ ہبہ بدیے۔ الا اے کہ تو گوشے ما اشی ءَ دیان و پدا اشی بدل ءَ شرترینے دیاں۔ اشی بدل ءَ شرترینے دیاں، اے صورت ءَ جائز بی۔ ہمے پیما تو نیت کت یک مردمے ءَ کہ اے منی پکانی قربانی ایں، چدا بعد ہلاس۔ اگاں وفات بی، نی آ وارثانی سرا ضروری ایں کہ اشی ءَ بکشاں، اے نہ ایں کہ آ شمئے میراث ما زیرنے۔ ہمے پیما وقتی کہ تو نیت کو، نیت کنگا چہ بعد جائز نہیں کہ تو آئیا مثلاً اگاں گوکے تو آئیا ڈگار شومگ پرما، یا کہ تو آئیا بغیر ضرورتا سوار بی، یا کہ سواری اچ نقصان کہ جائز نہیں سوار بیگ۔ ہمے پیما آئیے شیراں، اگاں شیر استاں، شیراں ہوں دوشگ آئیے شر نہیں، جائز نہیں۔ ہاں، اگر شیر اگاں آتکاں، شیرانی وجہ چہ آئیے نقصان بیگائیں، تو آئیے دوشت کنے۔ ہمینچو کہ ضرورت ہے۔ اگر چکے گونے، تئی واسطہ جائز نہیں کہ شیران تو ہما بدوش وت بر، بلکہ آ چکے گا۔ اور ہمے پیما آئیے پژما آہاں بہا کت نہ کنے۔ آئی پژما اگر تو زانے کہ آئیے گوشت واسطہ فائدہ ہیں، آہانی چنگ پژمانی، گڑا تو آئیا بچنش۔ بلے اے پژماں پدا بہا مکن، اشاں یا صدقہ بکن یا وت بزیرے۔ صدقہ کنگ افضل تریں۔ تو نیت کنگا چہ بعد اے چیزی احکام زانگ لوٹاں۔ اچھا، پکائیں نیت چہ بعد اگر نو جانور عیبدار بیت، جانور عیبدار بیت، اشی دو حالتاں۔ یک حالت ہمشیں کہ آ چہ تئی وجہ چہ عیبدار نہ بیت، اشی پرواہ نیستیں، اشی یعنی قربانی اشی روائیں۔ مثلاً قربانی تو ذبح اور پکا تو ارادہ کو، خلاص اے منی قربانی ہے۔ پدا آ کہ ہستیں مانگی شت، آئی پاد پروشت، سمجھے نا، اے جائز ہے، اشی قربانی تو کت کنے۔ ہمے پیما اگر آ عیب تئی وجہ چہ اتک، تو قربانی زو، پدا تو بست، گوٹ بند کو، ہنچیں وڑے بست کہ آئی گوٹ ہشک بیت شو، یا کہ آئی پادا تو بست، دستا انچو بست، ترند بست کہ آ تئی وجہ، ہمے بندگ وجہ چہ آئی پادا نقصان بیت، پروشت۔ سمجھے نا؟ ادا یا کہ تو ڈوکے جت، آئی پاد دستے پروشت، ادا توئے ذمہ دار۔ لہذا ایشی بدلا ترا دگہ قربانی کشگ لوٹی، ایشی بدلا ترا قربانی کشگ لوٹی۔ اور ہمے پیما اگر آ قربانی دزی بیت شو، اگر دزی بیت، گار بیت، شت، نی اگاں تئی وجہ چہ دزی بیتا، ترا آئی بدل پرے۔ بلے اگاں تئی وجہ چہ دزی نہ بیت، مثلاً تو آئی حفاظت کو، ہما واڑا بست، شری سرا، بلے چہ باوجود آ نقصان بیت، دزی بیت یا کہ آ مثلاً آئی مرت شت، تو آئی حفاظت کتا، اشی چہ باوجود آ دزی بیت شو، ترا اشی بدلا کسیں پر نہیں۔ آ اگر پدا رندا دراتک، گڑا تو بایدیں آئیا قربانی بکن۔ بلے اگر تئی ذمہ داری تو ادا نہ کو، تو انچو یلہ کو، قربانی پسیں تو یلہ کو، اور تو زانے کہ دز بازیں، تو آئی حفاظت نہ کو، آ دزی بی شو، نی ترا اشی بدل پریں، نی تو اشی بدلا لازم بکش۔ ہمے پیما اگر انچیں جاگے تو بست کہ آئی وجہ چہ آئی دم بند بیت مرت، اے جاگہ بندگی نہ، بل تو اے جاگہ بست، کوتاہی کو، کمی کو، ترا اشی بدل پریں۔ نی اگر تو اشی بدل کشت، آ دزتگین پدا آتک، تو آیا تئی سرا واجب انت کہ تو اشی بکش؟ نہ، پرچے کہ تو اشی بدل نکشت، آ کہ تئی ذمہ داری ء، آ کہ حق ء، تو ادا کو، نی تہ اے تئی جندے، تو اے ملکیتے۔ تو اے چیزی احکام اشاں ما بایدیں قربانی ء بزانیں اور دیما انشاءاللہ دگہ احکام کاینت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.